اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جٹ ٹی وی تو سفیان مہربان۔ تے اج ساڑے نال موجود ہن جناب بھائی رضوان سلطان، دیس تو پردیس انہاں نا چینل ہے یوٹیوب اپر۔ تے ساڑے نال موجود ہن جناب بھائی فیضان صاحب، اور انہاں نا یوٹیوب اپر چینل ہے۔ تے اج اساں جناب فراز، بھائی فراز، تے چینل نا نام بھائی کولوں فیضی کلکس۔ فیضی کلک انہاں نے چینل نا نام، معذرت جی میں بھلی گیا انہاں نے چینل نا نام۔ تے بھائی رضوان نال اساں گپ شپ لاساں جناب۔ تے ساڑی جیڑی یوٹیوب نی آڈینس سی، انہاں کمنٹ کیتا کہ بھائی رضوان نا انٹرویو گھنو جناب، اپنی زبان وچ، پہاڑی زبان وچ، اردو ہی نہ گھنو۔ جی، تھینک یو ویری مچ جناب، تھینک یو ویری مچ۔ تے بھائی رضوان، تے السلام علیکم جناب بھائی رضوان صاحب۔ وعلیکم السلام، سفیان بھائی، میں نہایت مشکور ہاں تساں نا جے کہ تساں ٹائم کڈیا تے ماڑے کول آئے ہو جی، اس ناچیز کی تساں عزت بخشی ہے، تے بہت شکریہ جناب۔ تے جناب، جلے تساں انگلینڈ تو ٹائم کڈی کے آئے ہو، تساں بایا سی کہ میں ایک ویک واسطے سرپرائز اچھساں پاکستان۔ جی، جی۔ تے عرفان ظفر صاحب نی شادی اٹینڈ کرنے مارے اچھساں، کسا ٹائم کڈیا یو کے چوں؟ سفیان بھائی، گل اے ہے بھئی، ٹائم اگر انسان کڈنا چاہے تے کڈی سکنا ہے، دلے چ حب ہوئے، کوئی جذبہ ہوئے، محبت ہوئے، احساس ہوئے، تے تساں کولوں ٹائم نکلی اچھنا ہوئے، جتنے مرضی تساں بزی ہو زندگی وچ، پر اگر نہ کڈنا چاہو، کسے کی گولی دینا چاہو، اس نی زندہ مثال اے ہے کہ جس طرح ساڑے سیاسی لیڈر نے جناب، یا ساڑے افسران کیریئر ہو، جیڑے بھی کسے محکمے چ حکومت نے لیول پر کم کرنے، کوئی کسے بھی پٹواری حضرات ہوئے گے، کسے نے بھی کیریئر ہو، انہاں کول تکو کوئی فائل گھنی جاؤ، انہاں کول کوئی ٹائم نہیں نکلنا۔ بالکل ہی ہے۔ 10 10 سال فائلاں پئیاں رہنیاں، کوئی ٹائم نہیں نکلنا، کیونکہ وہ ٹائم کڈنا نہیں چاہنے۔ جلے کڈنا چاہو، اولے اللہ نی ذات ہی تساں پر رحم کرنی ہے، تے تساں نی نیک نیتی ہوئے، تے میں آنا کہ اس نے چ کوئی تساں کی رکاوٹ نہیں پیدا ہونی۔ جیڑا ماڑے نال ہویا ہے کہ میں بالکل تقریباً 24 گھنٹیاں چ پلان بنایا، میں دوست سی اس کے فون کیتا، میں کسے بھی ایئر لائن نا ٹکٹ لبنا یار، می میکسیمم جیڑا میں 2 آف نومبر تو پہلے پہلے می ٹکٹ لبنا چاہیے، کیونکہ 3 تاریخ عرفان صاحب نا فنکشن ہے۔ اور اس میں 1 آف نومبر نے می ٹکٹ لبھی گیا، تو الحمدللہ جناب میں اتھے 2 پہنچی ہاں، تے 3 انہاں نا فنکشن سی جناب، تے تساں سامنے ہوئے، تے میں اللہ نا بہت بہت شکر گزار ہاں جی، اس پروردگار نی ذات نا کہ میں اے سارا فنکشن جیڑے جس نی وجہ تو آیا سا میں، او سموتھلی اپنے اختتام پر پہنچا۔ تے اج میں تساں بھائیاں نال بیٹھا ہوا اتھے ریلیکس ہوئی تے نفیس چکسواری وچ میں انجوائے کری رہیا اے ٹائم جیڑا ماڑے کول سپیئر بچیا ہوا۔ اعلیٰ۔ تے میں تساں کو اے پوچھنا چاہنا کہ تساں ویڈنگ جیڑی ہوئی ہے عرفان ظفر صاحب نی، انجوائے کیتی ہے کونی، تے دوستاں یاراں نال ملے ہو کونی؟ الحمدللہ جی، میں آنا، میں اگے بھی ولاگ بھی تساں ماڑا کوئی تکیا ہے، میں کہ امیجن نہ کری سکنا کہ اتنی عزت جتنی بخشی ہے جی انہاں عرفان صاحب نی فیملی، بذات خود عرفان صاحب نے تاں ہر بندہ پتہ ہے تساں کی، ساڑے کولیگ نے، تساں نے بھی کولیگ نے، اساں سارے کولیگ ہاں، اک ہی فیلڈ ہے، اک ہی فیلڈ نال منسلک ہاں اساں۔ پر میں یہ دساں تساں کی کہ او فیملی ہے نا جی جیڑی کہ ایک بالکل، بالکل کوئی تساں آہو کہ اس فیملی کی کہ اتنے اللہ نے ذات انہاں کی عزت بخشی ہوئی ہے اور اتنے بالکل دھیمے مزاج اور اتنے اخلاقیات وچ او ہائی لیول اپر فیملی ہے۔ تے میری دعا ہے کہ اللہ نے ذات انہاں کی فیملی کی ہور عزت بخشے جی۔ تے بڑا زبردست ٹائم گزریا جی، تے بڑا انجوائے کیتا۔ جی بالکل، تساں انجوائے کیتا ہوسی۔ تے جیڑے دوست یار ہن تساں نے پاکستان وچ، انہاں نال ملاقات ہوئی ہے، کیونکہ ہفتہ آئے، انہیں کوئی میسج دینا چاہو؟ تساں نے چینل نی وساطت نال میں سارے دوست یار جیڑے میڈ ان پاکستان ہو ماڑے جی، میں انہاں کی شرمندگی نال آخی رہا کہ میں نہ کسا کی ٹائم دے سکیا۔ کلوز ٹو کلوز ترین دوستاں کی بھی میں چھپنا وا، شرمندہ وا اس وجہ تو کہ پھر آکھسن جی کہ نہ اچھنے نا پتہ، نہ جانے نا پتہ۔ ایک ہفتہ تساں کی پتہ ہے بہت، بہت ہی شارٹ پیریڈ ہے۔ پھر بھی تساں جے کوئی بندے جیڑے کوئی کلوز ترین ہے سو ملی گئے ہو، تے اس نی وساطت نال، تساں نے چینل نی وساطت نال میں آخی رہا کہ پلیز مائنڈ نہ کرے، بڑا شارٹ جا ٹرپ سی ماڑا۔ تے یہ میں ڈیڈیکیٹ کیتا ہوا سی عرفان ظفر صاحب کی پورا ٹرپ، ٹھیک ہے۔ تے اس تو بعد جیڑا کوئی ٹائم شائم بچیا ہے ماڑے کول، جتنا پاسبل اج ایک دیہاڑا سپیئر ہے سی، تے میں کوشش کری نا جیڑے جیڑے ماڑے کانٹیکٹس ہیں انہاں کی آخاں بھائی جی کدرے ملو، اور کچھ نہیں، خالی ملاقات ہی خالی 2 منٹ ہوئی جاتا ہے۔ اے میں آکھساں اے بھی چلو الحمدللہ دوستاں نال ملاقات ہوئی گئی ہے، تے جنہاں نال ملی سکیا او انہاں نال میں شکریہ، تے جنہاں نال نہ ملی سکیا انہاں نال ایڈوانس معذرت، تے زندگی رہی انشاءاللہ، یار زندہ تے صحبت باقی۔ بالکل ہی گل ہے بھائی، تساں نے بڑی مہربانی جیڑا تساں بھائی فیضان کی، می، قادر بھائی کی، کیو ڈی ٹی وی کی ٹائم دتا ہوا ہے، کیونکہ انگلینڈ نا بندہ جیڑا اچھنا، او اس نیاں اپنیاں مصروفیات ہونیاں، فوتگیاں ہونیاں، شادی نے سسٹم ہونے نے، ہفتے تے اچھو تے ٹائم نہیں لگنا، شاپنگ کرنی پینی ہے۔ بالکل اسے طرح، بالکل تساں صحیح بھائی ہے، جیسا اچھو تساں سارے تو پہلے کوئی کلوز ترین دوست ہونے، فیملی ہونی ہے، انہاں نے تساں کی فاتحہ خوانی تے بھی جانا پینا ہے جی۔ تے اس تو بعد پھر کوئی نیم سیم، خوشی غمی سارا کچھ نالو نال ہی ہونا ہے جی۔ کوئی میل ملاقات، کوئی بندے کچھ جنے بیمار، پرسی کرنی پینی ہے، تو اس لحاظ نال بڑا اس شارٹ جے ٹائم وچ بڑا ہارڈ ہونا ہے سارا کچھ سکویز ان کرو۔ پر جتنا ہوئی سکنا انسان ہے جی، آخر کوشش ہی ہے، دوڑ شوڑ تو مکنی نہیں۔ یہ دنیا نے جھمیلے چلے تو اس طرح رہنے، 100 نی سپیڈ نال زندگی جائی رہی ہر بندے نی۔ پر شارٹ جے ٹائم ہے جتنا کچھ ہوئی سکیا اساں کیتا ہے جی، تے تساں نے سامنے سارا کچھ۔ تے عرفان بھائی، تساں کو رضوان بھائی، میں پچھلے باری بھی سوال کیتا سی کہ میں بار بار یہ سوال کرنا یو کے نے اپنے بھراواں کولوں کہ یو کے چ جلے تساں ولاگ کرنے اولے مزہ اچھنا یا پاکستان وچ، کیونکہ تساں ساڈے پیٹی بھائی ہو۔ سر، مزہ تے اتھے ہی ہے، مزہ تے اتھے ہی ہے۔ اے میں جھوٹ ہے جے آکھاں کہ اتھے ولاگنگ کرنے مزہ اچھنے۔ بالکل یہ گل ہے کہ جس طرح تساں آکھو کہ پکی چاہ جیڑی اتھے چنگی کڑک چاہ ہے، یو کے چ پینے اتھے مزہ اچھنا یا اتھے، تو ظاہر ہے اتھے ہی مزہ اچھنا ہے، کیونکہ سارا نشے اتھے موسم ہے نا، ٹھیک ہے۔ تے اس لحاظ نال جیڑیاں چیزاں جس ملکا تک بنتیاں گئیاں نا، او اتھے ہی مزہ کرنیاں، ٹھیک ہے۔ اساں نی اپنی زبان وچ ولاگنگ، اپنے سٹائل وچ، فری سٹائل وچ، دیسی سٹائل وچ ولاگنگ۔ تے اساں آئے وی بندے وی اوریجنلی پیدائش اتھے نے، تے اتھے جتنا مرضی اساں دیسی تڑکا لانے نی کوشش کراں، پر او سارا کچھ کریئیٹ کری سکنے اساں، پر او اے نیچرل دیسی ایٹموسفیئر اساں نہ کریئیٹ کری سکنے۔ تے لہذا اس لحاظ نال East or West, Azad Kashmir is the best. یہ گل ہے۔ تے جی جناب، تساں کوئی اور آڈینس ساڑی پیغام دینا چاہو؟ کچھ بھی نہیں جی، میں آڈینس کی یہ پیغام ہے جی کہ یہ سارے علاقے نے، خصوصی طور پر میں اپنے چکسواری ریجن نی گل کری رہا، ضلع میرپور نی ریجن نی گل کری رہا، جتنے سارے یوٹیوبر جی، سفیان بھائی ہوئی گئے، ماڑی بذات خود میں آپ ہوئی گیا، فراز بھائی، انہاں نا چینل ہے، فیضی کلکس ہوئی گئے، قادر بھائی، QDTV، جتنے بھی سارے اساں نے دوست حلقہ احباب ہے جی، اور بھی جتنے، میں اسپیشلی میرپور ریجن نی گل کری رہا، او تساں انہاں سپورٹ کرو جی پلیز، اساں کی تساں نی سپورٹ نی ضرورت ہے، اس وجہ تو کہ اساں کم کرنے ہاں، تساں تا کرنے ہاں، اگر اپنی ذات تے نہیں، تساں کی دسنے نے مانے کرنے ہاں، لہذا آڈینس ودھنے تے فالوورز ودھنے تے تساں نے کمے نی جیڑا سٹینڈرڈ ہے، او وی کوالٹی وی تساں نے کمے نی تائیں امپروو ہونی ہے کہ کوئی تک تساں تکی کنوں سی میں شارٹ جی مثال دینا، جتنے تو بڑے، بڑے تو بڑا سیاسی جلسہ ہوئے نا، تے مہمان خصوصی نی تقریر اینڈ پر ہونی ہے۔ کی مہمان خصوصی نی تقریر اینڈ پر ہونی ہے کہ تاں جے کرسی ایک وی نہ خالی رہے، او جنے کی تقریر کرنے نے وی سواد اچھا ہے۔ اساں نے وی ایہا ڈیمانڈ ہے تساں کول کہ ساڑے وی فالوورز وچ تعداد زیادہ تو زیادہ کرو، تے تاں جے اساں تے سفیان بھائی وی جلا مائک چاں تے آئیاں کالر شالر چھنڈی تے بولنے نا مزہ اچھا، ٹھیک ہے جی؟ بالکل یہ گل ہے جی، ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب کرو۔ بھائی رضوان نا چینل دیس پردیس تو ود رضوان سلطان وی تک ہے، تے بھائی فراز نا فیضی کلک چینل وی تک ہے، تے QDTV قادر صاحب نا وی چینل تک ہے۔ تے میں تساں کولوں اجازت چاہنا جناب۔ تے آخری پیغام میں عرفان ظفر صاحب کی ڈیڈیکیٹ کرنا چاہنا کہ تساں ویڈنگ نی مبارکباد ہے جناب، چکسواری یوٹیوب کمیونٹی نی طرفوں، تے فراز بھائی نی طرفوں، تے قادر بھائی نی طرفوں۔ تے ساڑے چینل کی لائک کرے، سبسکرائب کرے، اسے تو اجازت چاہنا، سفیان جی ٹی وی تو سفیان مہربان۔ تے نال ہی میں تساں کی دساں جی کہ جتنے اساں نے لوکل یوٹیوبر چکسواری نے لیول پر میں گل کری رہا کہ انہاں وچ اتحاد ضروری ہے، اور میں سننے وچ بھی آیا کہ کوئی اس لیول پر کری رہے ہو تساں، قادر بھائی نے بھی کافی کوششاں اس نے وچ، تے ظاہر ہے جی ایک ادھ بندہ چاہیے ہونا تساں کی سارے جڑا سارے کی لیڈ کرنے تے وہ اپنا ٹائم دے دین۔ تو ماڑا میسج یہ ہے سارے اپنے لوکل یوٹیوبراں کی کہ پلیز بھیا اس نے چ تس سارے یک جان ہوئی تے جناب ایک کمیونٹی بنی تے سارے ایک دوئے نال، ایک دوئے نی مدد کرو، ایک دوئے نا سہارا بنو، تے جیلسی نہ کرو ایک دوئے تو۔ تے اللہ نی ذات کرنی ہے، جس کسے نے بھی کم تساں نیک نیتی نال کرنے بھی ہو تے دیر ہوئی سکنی ہے، اندھیرا نہیں۔ تے انشاءاللہ سارے او ایک دیہاڑا ایسی کہ سارے بوسٹ پر جاسن، انشاءاللہ اساں نا ایمان ہے اس چیزا پر، ٹھیک ہے جی۔ پر یہ ہے کہ ایک دوئے نی مدد کرو سارے۔ انشاءاللہ جی، اللہ تعالیٰ تساں نی اے جیڑی دعا کیتی ہے، اللہ قبول فرمان۔ آمین۔ آمین۔